اکين واريون حورون، سهڻيون حسين جميل ڪنواريون مليون، سون چاندي جون ماڙيون مليون، محل مليا، هر نعمت اسان کي ملي وئي آ. رب پڇا ڪندو نه، ڀلا اڃا ڪجهه کپيو؟ چونداسين هن کان وڌيڪ ٻيو ڇا کپي؟ جيڪو کپي سو سڀ تو ڏئي ڇڏيو آ. حاجين کان پڇا ڪئي ويندي. منهنجا دوستو، حاجين کان پڇبو، سخين کان پڇبو، عالمن کان پڇبو، مفتين کان پڇبو، جيڪي خيرات ڪرڻ وارا انهن کان پڇيو ويندو. سڀ چوندا سائين مولا اسان خوش آهيون، جيڪو مليو آهي اسان باغ بهار آهيون. پر شهيد چپ ڪيون بيٺا هوندا، ڪڇندا ئي نه. رب فرمائيندو توهان ڀلا ڳالهايو نٿا، توهان کي اڃا ڪجهه کپي؟ چوندا ها سائين اسان جو مطالبو آهي. رب اسان جو مطالبو آهي. رب فرمائيندو ڪهڙو؟ چوندا ته منهنجا مولا جيڪو نه شهيد ٿيا هئاسين ۽ جيڏي مهل تير لڳا پي، تلوارون لڳيون پي، اوڏي مهل جيڪو پردو هٽائي تو ديدار ڪرايو هو، جيڪو انهي مهل مزو آيو سو جنت ۾ به ڪونهي. هاڻي اسان جو مطالبو جي پڇين ٿو ته اهو آ منهنجا مولا جو هي اسان کي وري دنيا تي موٽائي موڪل، دنيا تي واپس وراء، وري وڃي ڪافرن سان لڙائي ڪيون، جنگ ڪيون، جهاد ڪيون، تير لڳن، تلوارون لڳن، جسم اسان جو ڳڀا ڳڀا ٿئي، واهه جو مزو انهي وقت ۾. ڳالهه سمجهو؟ امام حسين کي بچپن کان خبر هئي ته مون کي شهادت ملندي، مون کي رب جو ديدار ٿيڻ وارو آ، ڪربلا جي ميدان تي مون کي ديدار ٿيڻ وارو آ. جيڏي مهل نڪتو نه، ابن عباس روڪيس پيو ته ائين نه ڪيو سائين، توهان مڪو نه ڇڏيو. فرمايو ته مون کي وڃڻو آ. رستي ۾ فرزدق شاعر مليس، سائين ڪوفي ڏي نه وڃو، قبلا اهي بي وفا ماڻهو اٿو، ايڏانهن نه وڃو. فرمايو مون کي ته وڃڻو آ. رستي ۾ ڪو ٻيو ساٿي مليو، سائين قبلا ايڏانهن نه وڃو. فرمايو مون رات جيڪو مديني واري سائين کي خواب ۾ ڏٺو آ، رات جيڪو مون کي فرمايو اٿن سو مون کي وڃڻو ضرور آ. ڳالهه سمجهو ٿا؟ سبحان الله. امام حسين رضي الله تعالٰي عنه کي خبر هئي ته يار جا جلوا نظر ٿيندا، ديدار ٿيندا، ان اشتياق ۾ هيو. ها ڏسو نه هڪڙي مريد کي خبر پوي ته منهنجو مرشد ٿو اچي، مرشد جو ديدار ٿيندو ته ويچارو رستن ۾ گلين ۾ انتظار ٿو ڪري. جي عاشق کي خبر پئي ته منهنجو معشوق ٿو اچي، ڪيڏو ويچارو انتظار ڪندو آ، ها ڪيترو ان کي انتظار هوندو آ ته منهنجو محبوب ٿو اچي. پر جڏهن سهڻي حسين کي خبر پئي ته مون کي ڪربلا ۾ رب جو ديدار ٿيندو، هو ته ان انتظار ۾ هيو ته ڪڏهن اهي ڏهاڙا ٿيندا. سبحان الله. هاء هاء. عزيزان گرامي، ته مون جيڪا پهرين حديث بيان ڪئي يحيٰ واري، ته ان روايت مطابق هڪ ڳالهه اها معلوم ٿي ته امام حسين کي پنهنجي شهادت جو اڳ ۾ ئي خبر هئي ۽ ٻئي نمبر تي جڏهن ذڪر شهادت حسين ٿيو ته حضرت مولا علي ان ميدان کي ڏسي اکين مان لڙڪ هاريا. غم حسين، توهان جو عنوان آهي غم حسين، ته غم حسين ۾ لڙڪ هارڻ مولا علي جي سنت آهي. ۽ حضرت علي گواهي ٿو ڏئي ته مون محبوبن ڪريمن کي ڏٺو ته حضور رنا، ۽ محبوبن فرمايو ته فما ملڪت عيناي، مان پنهنجي اکين کي روڪي نه سگهيس، حسين جي غم ۾ منهنجون اکيون به وهي پيون. معلوم ٿيو ته غم حسين ۾ لڙڪ هارڻ منهنجي سهڻي مديني واري سائين جي سنت آ. غم حسين ۾ روئڻ، لڙڪ هارڻ، اکيون آليون ڪرڻ مديني واري سائين جي سنت. باقي جيڪو هي پٽڪو، ڪٽڪو، ڪارا ڪپڙا ۽ سي منهن کي چنبا هڻڻ، زنجير هڻڻ ڪنهن به حديث ۾ ثابت ڪونهي. جيڪڏهن ثابت ٿئي ها محبوبن ڪريمن کان اهل بيتن کان ثابت هجي ها ته سڀ کان پهرين ڪرم الله مريدن سوڌو ماتم ڪري ها. تو ڀنگوري کي ڪهڙي خبر جيڪو ڀنگ پي ۽ سڄو ڏينهن نشو ٿو ڪرين، توکي امام حسين جي محبت جي ڪهڙي خبر؟ محبت اسان کان پڇ نه ته محبت حسين ڇا آهي؟ اسان امام حسين جو غم ملهائيندا آهيون پر ائين ملهائيندا آهيون جيئن مديني واري سائين ملهائي، جيئن مولا علي ملهائي. ها اکين ۾ لڙڪ اچي وڃن ته اها سنت مصطفيٰ آهي. اهو غم مصطفيٰ، غم حسين سنت مصطفيٰ آهي. باقي ڪارن ڪپڙن ۽ ماتم جي شروعات توهان تاريخ پڙهو ته ڪنهن ڪئي آهي؟ شروعات آغاز ته يزيد ڪيو آهي. پٽڪي جي ماتم جي شروعات يزيد ڪئي آهي. پوء اسان يزيد جي طريقي کي وٺون يا مصطفيٰ سهڻي جي طريقي کي وٺون؟ نا ڪارا ڪپڙا پا محرم جي مهيني ۾، امام زنده آهي، اهو ماتم جائز ناهي. نا در در دهل وڄا محرم جي مهيني ۾، نا در در دهل وڄا محرم جي مهيني ۾، نا ڪارا ڪپڙا پا محرم جي مهيني ۾، امام زنده آهي، منهنجو سهڻو حسين زنده آهي. اهو پٽڪو جائز ناهي، اهو پٽڪو جائز ناهي. نا در در دهل وڄا محرم جي مهيني ۾، نا در در دهل وڄا محرم جي مهيني ۾. نا در در دهل وڄا محرم جي مهيني ۾، اصحاب نبيء جا پيارا سي سڀ هدايت جا ستارا، اصحاب نبيء جا پيارا سي هڙ هدايت وارا، نا تن جو شان گهٽا محرم جي مهيني ۾، امام زنده آهي، حسين زنده آهي، اهو پٽڪو جائز ناهي. نا در در دهل وڄا محرم جي مهيني ۾، نا در در دهل وڄا. ڳالهه وڻي ٿي يا نه؟ گڏجي گڏجي چئو ڀلا. نا در در دهل وڄا محرم جي مهيني ۾، امام زنده آهي. نا در در دهل وڄا محرم جي مهيني ۾. سبحان الله. رک حب اهل بيتن سان، امام سهڻي پاڪن سان، رک محبت اهل بيتن سان، حب رک تون ان پاڪن سان. نا ائين شور مچا محرم جي مهيني ۾، نا ائين شور مچا محرم جي مهيني ۾، نا ڪارا ڪپڙا پا محرم جي مهيني ۾، نا ڪارا. امام زنده آهي، حسين زنده آهي، اهو پٽڪو جائز ناهي. نا در در دهل وڄا محرم جي مهيني ۾. سبحان الله منهنجا دوست اهو ئي طريقو آ جيڪو مديني واري سائين سيکاريو. اهو ئي طريقو آ جيڪو چئن يارن جو آ. اهو ئي طريقو آ جيڪو پنجتن پاڪن جو آ. اهو ئي طريقو آ جيڪو سهڻي امام حسين جو آ. اهل بيتن جو طريقو اهو آ. منهنجا دوستو جيڏي مهل امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه ڏهين محرم جي ڏهاڙي تي جيڏي مهل سامهون ٻچڙا شهيد ٿي ويا، نگاهن جي سامهون لاشن جا انبار لڳل هيا، جوان پٽ علي اڪبر جو لاش سامهون هيو، معصوم علي اصغر جو رت ۾ ٻڏل چولڙو مبارڪ نگاهن جي سامهون هيو، جيڏي مهل امام قاسم جو رت ۾ ٻڏل جسم سامهون هيو، امام حسين پنهنجي خيمي جي در تي اچي ويٺا آهن، سامهون ڏسن پيا ته خوني ڌرتي هئي، هر پاسي اهل بيتن جو رت ئي رت پکڙيل هيو، فاطمة الزهرا جا گلڙا ڪٽيا پيا هيا. وري جي پويون پيو خيمي ڏي نظر ڪري ته بيبين پاڪ دامنن جي لڙڪن جو، انهن جي سڏڪن جو آواز پيو اچي، جن امڙين جا ٻچا جدا ٿي ويا، ڪنهن جو ور جدا ٿي ويو، ڪنهن جو پٽ جدا ٿي ويو. اهي پاڪ دامن بيبيون اندرون خيمن منجهان روئڻ جو آواز ٻڌڻ ۾ اچي رهيو هيو. امام حسين اوڏي مهل سمجهيو ته مان هاڻي اڪيلو ٿي ويو آهيان. اڃا کڻي ڏسي ته دلبر محمد ڪريم جو جلوو سامهون نظر اچي ويو. سائين فرمائن پيا ٻچڙا حسين صبر ڪجانء، باقي ٿوريون گهڙيون امتحان جون بچيون آهن. پوء حبيبن دعا پئي گهري، اللهم آت الحسين صبرا و اجرا، منهنجا مولا منهنجي ٻچڙي حسين کي اجر به ڏي صبر به ڏي. پوء جيڏي مهل خيمي ۾ آيا، جيڏي مهل خيمي ۾ آيا ته سڪينه ڀاڪر پائي چنبڙي پئي، بابا او بابا، ادو ڪاڏي ويو، علي اڪبر ڪاڏي ويو، ادو علي اصغر ڪاڏي ويو. پاڻ شفقت جا هٿ مبارڪ مٿي تي ڦيرائن ٿا. بي بي زينب روئڻ لڳي آ، چئي ٿي هاء الله، مان اڳ مري وڃان ها ته ههڙو ڏينهن اکين سان نه ڏسان ها. الله الله، بي بي زينب جي اها جيڏي مهل آواز منهنجي سهڻي حسين ٻڌو آ، فرمائن ٿا او منهنجي ادي زينب، او منهنجي ڀيڻ زينب، او حيدر ڪرار جي ٻچڙي، او فاطمة الزهرا جي نياڻي، توکي خبر آ ته منهنجو بابو مون کان ڀلو هيو، منهنجو ادو حسن مون کان ڀلو هيو، منهنجو نانو محمد ڪريم مون کان ڀلو هيو، منهنجي امان خاتون اطهر مون کان ڀلي هئي، پر اهي سڀ هن دنيا تان پردو ڪري ويا. او ڀيڻ زينب، زمين وارا سدائين نه رهندا، آسمان وارن کي هميشگي ناهي. هي دنيا فاني آ، هڪڙي ڏهاڙي ضرور جهان ڇڏڻو پوندو آ. او منهنجي ادي زينب، اڄ تنهنجو ادو حسين پرديس ۾ توکان جدا ٿيڻ وارو آ. مان توکي قسم ٿو ڏيان خدا جي ذات جو، مون سان واعدو ڪر ته منهنجي شهادت کان پوء سينو نه ڪٽيندينء، منهن تي هٿ نه هڻندينء، جاهليت واريون رڙيون نه ڪندينء، پٽڪو نه ڪندينء، ها ها نه ڪندينء، مون سان واعدو ڪر ته تون صبر ڪندينء، الله جي رضا تي راضي رهندينء. او منهنجي ڀيڻ زينب، اڄ ڪربلا جي ڌرتي تي مون ڀاء سان واعدو ڪر. هي آخري وصيت آ جيڪا سهڻي حسين پنهنجي آل بيتن سان ڪئي آ. واعدو ورتو اٿن بي بي زينب سائڻ کان، واعدو ورتو اٿن ها پنهنجي اهل بيتن کان، گهراڻي کان ته پٽڪو نه ڪجو، ماتم نه ڪجو، بي صبري نه ڪجو، الله جي رضا تي راضي رهجو. ها منهنجا دوستو ته هي ماتم ڪٿون آيو جڏهن امام حسين خود منع فرمائي. ها پوء توهان واقعو ڪربلا جو ٻڌو ته بي بي زينب سائڻ ادي سان جيڪو واعدو ڪيو ته باقي پوري سفر ۾ ماتم نه ڪيائين بس لڙڪ هاريندي رهي. جيڏي مهل رات ٿي وئي، منهنجا دوستو يزيدي وڃي پنهنجي خيمن ۾ ڊٿا، پر اهل بيتن جا خيما ظالمن ساڙي ڇڏيا، خيما جلائي ڇڏيا. اڄ پاڪ اهل بيتن وٽ ڏيئو به روشن نه ٿيو. حرم جي مهمانن، مصطفيٰ جي ٻچڙن پنهنجو سڀ ڪجهه مصطفيٰ جي خاطر لٽائي ڇڏيو. اڄ حرم جا پاسبان ڪربلا جي آسمان جي هيٺان سرزمين ڪربلا تي اڄ اجهو خيمو تنبو به نه هيو. جيڏي مهل رات بيگاهه وقت ٿيو آ، بي بي زينب سائڻ نڪتي آ، لاش ڳولهيندي پئي وتي، تلاش ڪندي پئي وتي، ڳولهيندي ڳولهيندي جيڏي مهل ادي حسين جي لاش مبارڪ تي پهتي آ، ظالم سري ڪپي کڻي ويا، باقي جسم ڪربلا جي مٽيء ۾ هيو. اوڏي مهل اکين ۾ لڙڪ آڻي چوي ٿي، منهنجا ڀاء حسين، مون پرديسياڻي ڀيڻ کي ميار نه ڏجانء، مان تنهنجو ڪفن ڪٿئون آڻيان، جو ظالمن مون وٽ ڪو ڪپڙو به ڇڏيو آ، جنهن سان مان تنهنجو ڪفن بنايان. سر ميري ڪوئي دوش نه ڏيوين، تيري ڀيڻ بهون مجبور ڪٿون لياوان ڪفن ۾ تيرا، اتون شهر مدينه دور. الله اڪبر ڪبيرا. منهنجا دوستو، حضرت سيده زينب سائڻ جتون به لنگهي آ، نمازون پڙهندي وئي آ، جتي رات رهيا آهن اهل بيتن جو جيڪو قافلو ڪربلا مان ڪوفي، ڪوفي کان دمشق، دمشق کان مدينو، مان اها سرزمين اکين سان ڏسي آيو آهيان. خدا جو قسم جتون به اهل بيتن جو قافلو لنگهيو آ، اتي مسجدون ٺهيون پيون هن. هيء بي بي زينب جي نماز جي جاء آ، هي سجاد زين العابدين جي نماز جي جاء آ. دمشق جي شهر ۾ اهو قيد خانو جيڏي مهل ڏٺم وڃي، جتي يزيد اهل بيتن کي قيدي بڻايو هيو. جيڪا يزيد جو محل هو، ان کان ڪجهه به ٿير ڪو هيو. جيڏي مهل رات ٿي هئي ته بيبين پاڪ دامن روڪيو پي، پر ننڍڙي سڪينه سائڻ جا جيڪي لڙڪ نڪتا، جيڪي بي بي سائڻ پنهنجي اباڻن کي ياد ڪري رنو، خدا جو قسم جيڏي مهل ان جاء تي پهتاسين ته ائين پيو لڳي ته ڄڻ اڄ به انهي ۾ اهي سڏڪار اچي رهيا آهن. عمر ابانا الائي ڇو نه آيا، عمر ابانا الائي ڇو نه آيا، روئي تن پرن لئي. تن اباڻن لئي پلو مون پسايا عمر اباڻا الائي ڇو نه آيا عمر اباڻا. الله اڪبر ڪبيرا. منهنجا دوستو اهل بيتن نماز نه ڇڏي، ان قيد خاني ۾ اڄ به مسجد مبارڪ ٺهي پئي آ، جتي اهل بيت قيدي ڪيا ويا، اتي رات ڏينهن پئي نمازون پڙهيون، پئي تلاوت ڪيون، اڄ به سندن آثار ۽ نشانيون مسجدون نظر پيون ٿيون اچن. ها دنيا وارن کي سبق سيکاريون ته اهل بيتن جي محبت نماز سان، ڪلمي سان، قرآن سان، الله جي دين سان. او دادي حبدار آهين، جي اهل بيتن سان محبت اٿئي ته پوء محبت ۾ پاڻ تڏهن ملهائي ڏيکاريندين جڏهن نماز پڙهندين، قرآن پڙهندين، ذڪر ڪندين. الله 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 الله. شل موٽي مديني وڃان، شل موٽي مديني وڃان، روئي روئي نيڻ ڀنا، هي هي روئي روئي نيڻ ڀنا، اها حب آ سيني ۾ اڃا، روئي روئي نيڻ ڀنا، اها حب آ سيني ۾ اڃا. غم حسين ۾ روئڻ ثواب آ، ڳوڙهو ڳاڙڻ عبادت آ، بلڪ اها سنت مصطفيٰ آ. منهنجا دوستو ان کان زياده ڦٽڪو ماتم شريعت ۾ جائز ناهي. صحيح بخاري ۾ حديث آ، منهنجي سهڻي حبيب فرمايو من شق الجيوب وضرب الخدود ودعا بدعوى الجاهلية فليس منا. جيڪو ڏک جي وقت ۾ سينو ڪٽيندو آ، ڳٽا ڪٽيندو آ، ڪپڙا ڦاڙيندو آ، جاهليت واريون رڙيون ڪندو آ، سائين فرمائن ٿا اهو اسان جو ناهي. ها حبيبن فرمايو ته اهو اسان جو ناهي. پوءِ جيڪي محبوب پنهنجو نه ڪن اهو ڪاڏي ويندو؟ ها او منهنجا پرين پيارا، پوءِ جي محبوبن جو بڻجڻ چاهين ٿو ته پوءِ اهل بيتن جي طريقي تي هل، پنج وقت نماز پڙهه، الله جو ذڪر ڪر، شريعت ۽ سنت تي عمل ڪر. او منهنجا ادا، محبوب جي دين واري رستي تي هل، اها واٽ الله جي برگزيده ٻانهن جي واٽ آ، اهو رستو الله جي مقبول ٻانهن جو رستو آ، ولين جو، بزرگن جو، اولياء، صلحاء جي الله جا برگزيده ٻانها، اهل بيتن جا حبدار، تن سڀني جو رستو اهو سنت ۽ شريعت وارو آ. ها منهنجو سهڻو قلندر لال شهباز نمازي آ، روزيدار آ، بلڪ جٿي پاڻ اچي ويٺا آهن اتي بدڪرداري جو پهرين اڏو هيو. جڏهن منهنجو سهڻو قلندر لڄپال آيو ته ان جاء تي جيڪي بدڪردار مرد هيا، عورتون هيون، قلندر جي نگاهه ٿي وئي ته انهن کي ولي بڻائي ڇڏيائين. ها منهنجو سهڻو ڀٽائي نمازي آ، روزيدار آ، الله جو ذاڪر آ، ٻين کي به سبق سيکاري ٿو ته ساري سبق سک شريعت سندو سهڻي. ها منهنجي سهڻي ڀٽائي جي تعليم اها آهي، الله وارن جو رستو اهو آ، پوء اها واٽ وٺو نه جيڪا ولين جي آ، جيڪا ولين جي آ. ڀيڄ ڀٽائي ملڪ مٺائي ڀيڄ ڀٽائي ڀيڄ ڀٽائي ملڪ مٺائي ڀيڄ ڀٽائي واهه قلندر لال جاڳو سنڌ سندا رکوال سنڌ سندا رکوال جاڳو سنڌ سندا رکوال. علم پرايو علم پرايو علم پرايو علم پڙهايو علم پرايو علم پڙهايو علم بنا ڪنگال جاڳو سنڌ سندا رکوال جاڳو. هو وري سنڌ جا دعويدار ٺيڪيدار بڻجي ويٺا آهن جي اسان سنڌ جا عاشق آهيون. سنڌ جا عاشق ته اسان آهيون نه سني. سنڌ سان اسان کي محبت جو سنڌ جا وارث اسين آهيون، ڇو ته سنڌ آهي باب الاسلام. سنڌ منهنجي قلندر جي سنڌ آ، منهنجي ڀٽائي جي سنڌ آ، روضي ڌڻي جي سنڌ آ. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، حسينيت، يزيديت، سائين دلبر سائين. سنڌ سجن کان سرهي سائين ڪانه ڪبي ڪنگال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو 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 قوم جڳايو، جاڳو جاڳو قوم جڳايو، جاڳو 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 قوم جڳايو، سنڌين جي ٿيو ڍال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. عرب عجم ۾ علم پکيڙيون، عرب عجم ۾ علم پکيڙيون، عرب عجم ۾ علم پکيڙيون، سنڌين جا ڏس ڀال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. او سنڌ ڪمائي هو ٿا کائن، سنڌ ڪمائي هو ٿا کائن، سنڌ ڪمائي هو ٿا کائن، ڌن جا ڌاڙي وال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. ڪالا باغ کي جيڪو ٺاهي، ڪالا باغ کي جيڪو ٺاهي، ڪالا باغ کي جيڪو ٺاهي، ايندو ان جو زوال، جاڳو ايندو ان جو زوال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو. کائن پو ۽ پو پاڙون کوٽن، کائن ۽ پو پاڙون کوٽن، ڌن جا ڌاڙي وال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. او مرد نه ڪڏهن همت هارن، مرد نه ڪڏهن همت هارن، مرد نه ڪڏهن همت هارن، مرد نه ڪڏهن. او من تان لاهه ملال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو. شعر چيو اٿم، سنڌ سجن کان سرهي ڇپر ڇورن پال، موکي مهمانن کي ڪري ڀلايون ڀال، جيئڻ جن جنجال، سي به سکيا ٿيا سنڌ ۾. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، حسينيت، साईं दिलबर साईं। सिंध सजन खां सुरही आहे मोहबत जो मकान, अजो ओट उन्हनि जी जेके थिया मेहमान। मालिक मेहरबान सुखियो रखियो मुंहिंजी सिंध खे, सुखी मुंहिंजे सिंध जी सुरही हर हिक राह। मुंहिंजो सिंध में साह अलाह उनखे आबाद रखी। धरती मुंहिंजे देस जी सुरही ऐं साई, मौला वधाई सूंह मुंहिंजे सिंध जी। ईअं न चओ त असां सिंध जा ठेकेदार आहियूं। अचो असां वटि अचो, ॿुधो त सिंध जा हक़ छा आहिनि। सिंध खे बि मल्हाइबो ऐं इस्लाम ते बि हली ॾेखारिबो। हा महबूब जी, पहिरीं असां आहियूं मुसलमान, उन खां पोइ आहियूं सिंधी। हण हणा सिंध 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 करे खई अथई, पर कुझु ख़ुदा ॾे बि मोट, ख़ुदा ॾे बि मोट, अलाह जे दर ते बि मोट। सिंध जो नारो असां बि हणूं था, पर आ अवल अचु त गॾिजी निमाज़ पढ़ूं, निमाज़ पढ़ी पोइ वरी सिंध जो नारो हणूं। पंहिंजे हक़नि खे छॾिबो छा? इमाम हुसैन सबक़ सेखारे वियो आहे असांखे, हक़नि जे लाइ जान बि कुर्बान करे छॾिबी। इहो हुसैनी सबक़ मैदान करबला में इहो आहे, हक़नि जे ख़ातिर जान बि कुर्बान करे छॾिणी आहे। पोइ निमाज़ पढ़ंदव, घटि घटि था हथु खणो। हा अलाह साईं जल शान तव्हां असां सभिनी खे तौफ़ीक़ ॾींदो। निमाज़ पढ़ो, अलाह जो ज़िक्र कयो, नेक थियो, सालिह थियो, मदीने वारे साईं जे। हा बसि हिकिड़ो शेर हाफ़िज़ जी फरमाइश आहे, सीअ अचे मूंखे बि सोड़ो कयो आहे। तव्हां हिन जा हेठि वेठा आहियो, मां त फड़कड़ियूं मथे वेठो आहियां। इश्क मंझां चओ अली अली, साईं कंदो सभु भली भली। इश्क मंझां चओ अली अली, अली असांजो मौला आहे, अली असांजो मौला आहे। सांग कंदो रब सौला आहे, अलीअ बिना नाहे गली गली। अलीअ इश्क मंझां चओ अली अली, ओ साईं कंदो सभु भली भली। वमा अलैना इल्लल बलाग। अल्लाहुम्मा या रब्बी बिल मुस्तफा बल्लिग मकासिदना वग़फिर लना मा मज़ा या वासिअल करमी। या अल्लाह हिन सारी जमात ते राज़ी थी, सभिनी जे दिलनि जूं मुरादूं पूरियूं कर। या अल्लाह हिन ॻोठ ते पंहिंजूं रहमतूं ऐं बरकतूं नाज़िल फरमा, ॻोठायुनि जे मथां पंहिंजूं रहमतूं नाज़िल कर, सभिनी जे दिलनि जूं उमेदूं ऐं आसूं पुॼा। ऐं मुंहिंजा मौला मदीने वारे साईं जी सची मोहबत ऐं इश्क ॾे, करबला जे शहीदनि जे सदके सां ते राज़ी थी। इन अल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला नबियिना मुहम्मद व आलिहि व सल्लम।